جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، امید کرنا کہ تساں سب بھین بھرا اللہ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں نا میزبان لقمان علی، تساں تکنے پے پوٹھا شہر ٹی وی۔ ہاں جی ویورز، اج موجود ساں آزاد کشمیر نا خوبصورت علاقہ، اے علاقہ راولاکوٹ ہے اچھنا۔ باقی کیمرہ مین پچھے دسی سکو، کافی خوبصورت نظارہ آ۔ اس نے تساں کی ڈرون فوٹیج بھی دسنے آں، جا کہ ماشاءاللہ کافی خوبصورت بنتی ہے، لیکن اس علاقے، اس گرائیں نا اساں کی ناں نہیں پتہ۔ جنہاں بھیناں بھراواں کی اس علاقے نا یا گرائیں نا ناں پتہ ہوئے، او کمنٹ لازمی باسو۔ اور اگر تساں ویڈیو مکمل تکنی ہے، جنہاں بھیناں بھراواں چینل سبسکرائب نہیں کیتا ہوا، او لازمی سبسکرائب کرو اور نال ہی گھنٹی نے بٹن پریس کریا کرو، تاکہ اساں جیسی کوئی بھی نویں ویڈیو لاؤ، او تساں کی اسے ٹائم لبھی جایا کرے۔ اگر کوئی بھی بھین بھرا کسے علاقے، کسے بھی ایریے نی ویڈیو بنوانا چاہن، ساڑا نمبر تساں کی سکرین پر شو ہوئی جاسی، او تساں اساں نال واٹس ایپ پر رابطہ کری سکنے ہو، تاں اساں بنائی دیساں۔ باقی دیو اجازت، ملنے ایک نویں خوبصورت ویڈیو چ۔